السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المخلوقين وعلى آله وصحبه أجمعين وما بعد. പ്രിയമുള്ളവരെ, എല്ലാ വെള്ളിയാഴ്ച രാവിലും നടത്താറുള്ള സ്വലാത്ത് മജ്ലിസ് ഇൻഷാ അല്ലാഹ് ആരംഭിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകളും ദിക്റുകളും ബാക്കിയുള്ള എല്ലാ സൽക്കർമ്മങ്ങളും നമ്മിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഏറ്റവും ദിവസങ്ങളിൽപ്പെട്ട വലിയ പവിത്രതയുള്ള ദിവസമാണ് വെള്ളിയാഴ്ച രാവ് എന്നുള്ളത്. ഈ ദിവസത്തെ നല്ല രീതിയിൽ വരവേൽക്കാനും ഏതെങ്കിലും ഒരു വെള്ളിയാഴ്ച രാവിൽ ഈ ലോകത്തുനിന്ന് വിട പറയാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് കുറച്ച് സ്വലാത്തുകളും ദിക്റുകളും ചൊല്ലി അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ എപ്പോഴും ഇഷ്ടപ്പെടുന്നവരായി നമുക്ക് ജീവിക്കണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ തർബിയത്തിലായി ജീവിച്ചു മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാ കാര്യങ്ങളും സ്ക്രീനിൽ തന്നെ കൊടുക്കുന്നുണ്ട്. അതുകൊണ്ട് നോക്കി തന്നെ എല്ലാവരും തെറ്റില്ലാതെ ചൊല്ലാൻ വേണ്ടി ശ്രമിക്കണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ചെറിയ ചെറിയ പിഴവുകളും തെറ്റുകളൊക്കെ പുറത്ത് മാപ്പാക്കി നമ്മിൽ നിന്നും എല്ലാ കർമ്മങ്ങളും സൽക്കർമ്മങ്ങളായി സ്വീകരിച്ചു നമ്മുടെ രണ്ട് ലോകവും അല്ലാഹു വിജയിപ്പിച്ചിരുമാറാകട്ടെ. ഈ സ്വലാത്ത് മജ്ലിസിന്റെ ഹക്ക് ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ ഖബർ അല്ലാഹു സ്വർഗ്ഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കി തരുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറയുന്നവരുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും റബ്ബ് ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാ രോഗത്തിൽ നിന്നും പ്രയാസത്തിൽ അല്ലാഹു നമ്മെയും നമ്മുടെ കുടുംബത്തെയും നമ്മളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരെയും അല്ലാഹു കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ. എന്തെങ്കിലും അസുഖങ്ങളോ ബുദ്ധിമുട്ടോ ഉണ്ടെങ്കിൽ ഈ അഷ്റഫായ സ്വലാത്തിന്റെ ഹക്ക് ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ രീതിയിലും ആജിലായ താമായ ശിഫാ അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ സ്വലാത്ത് ആരംഭിക്കുകയാണ്. إلى حضرة سيدنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات جميع الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم وإلى أرواح الأولياء والشهداء والصديقين والصالحين وإلى أرواح جميع المؤمنين ونفعنا بهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العلي العظيم صدق بلغ رسول النبي الكريم الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده اللهم صل على سيدنا وحبيبنا ومولانا ومنجينا محمد صلى الله عليه وسلم اللهم أوصل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه إلى حضرة وسيدنا وحبيبنا مصطفانا محمد صلى الله عليه وسلم اللهم آته الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وإلى حضرات أهل الخير كلهم أجمعين اللهم بحقهم وبجائهم يسر عسيرنا وسهل أمورنا واشف مرضانا واقض حوائجنا وأد ديوننا يا رب العالمين اللهم سلمنا ومن تعلق بنا من آفات الدارين وارزقنا وإياهم سعادة الدارين اللهم وإلى حضرات من مات منا من المؤمنين والمؤمنات اللهم اجمع بيننا وبينهم في دار الأمان مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنة ولا تجعل قبورنا وقبورهم خفرة من خفر النيران اللهم آنس وحشتهم وآمن روعتهم ونفس كربتهم ونور محلتهم وارفع درجتهم في دار جنات النعيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين آمين برحمتك يا أرحم الراحمين إن شاء الله ആദ്യം കുറച്ച് ദിക്റുകൾ ചൊല്ലി നമുക്ക് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലുന്ന ദിക്റുകളുടെ ഹക്ക് ജാവ് ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹു പുറത്ത് മാപ്പാക്കി തരുമാറാകട്ടെ. ഇനി അങ്ങോട്ട് നല്ല രീതിയിൽ ചെറിയ പിഞ്ചു മക്കളെ മനസ്സ് പോലെ ശുദ്ധമായ മനസ്സോടുകൂടെ ജീവിക്കാനുള്ള വലിയ അപാരമായ തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ പ്രയാസങ്ങളും അല്ലാഹു ദൂരീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും കൂടെ തന്നെ ചൊല്ലുക. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. جددوا إيمانكم ونبروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم. الله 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 الله
الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير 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 حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي. سلام قول من رب رحيم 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 سلام قول من رب الرحيم.
إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്ത് ആരംഭിക്കുകയാണ്. എല്ലാവരും കൂടെ തന്നെ ചൊല്ലാൻ ശ്രമിക്കണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ തർബിയത്ത് ലഭിക്കുന്നവരിൽ നമ്മെ എല്ലാം ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. മുത്ത് റസൂലുള്ളാഹിനെ വല്ലാതെ ഇഷ്ക് വെക്കുകയും മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ചര്യയെ മുറുകെ പിടിക്കുന്നവരിൽ അല്ലാഹു നമ്മെ എല്ലാം ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും എൻ്റെ കൂടെ തന്നെ നമ്മുടെ സ്വലാത്തുകളൊക്കെ ചൊല്ലാൻ ശ്രമിക്കണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ.
بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അടുത്തത് ഇബ്രാഹിമിയ സ്വലാത്താണ്. വലിയ പവിത്രതയുള്ള ഒരുപാട് കാര്യങ്ങൾ, ഒരുപാട് സംഭവങ്ങളും ഒരുപാട് പ്രതിഫലവുമുള്ള സ്വലാത്താണ് ഇബ്രാഹിമിയ സ്വലാത്ത്. നമ്മളെപ്പോഴും നിസ്കാരത്തിൽ ചൊല്ലുന്ന സ്വലാത്താണ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ചൊല്ലാം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد
كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. إن شاء الله صلاة الفاتحة ചൊല്ലുകയാണ്. എല്ലാവരും കൂടെ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراط مستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراط مستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراط مستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراط مستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم.
اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراط مستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراط مستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراط مستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراط مستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراط مستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. അടുത്തത് ഉമ്മയ്യ സ്വലാത്താണ്. ഇൻഷാ അല്ലാഹ് കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم
اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. طيب الصلاة ചൊല്ലുകയാണ്. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم. അടുത്തതായി അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ തന്റെ മകളായ ബീവി ഫാത്തിമ റളിയല്ലാഹു അൻഹയോട് ചൊല്ലാൻ വേണ്ടി പറഞ്ഞ സ്വലാത്താണ് ഏറ്റവും ചെറുതും ഏറ്റവും സുന്ദരവുമായ സ്വലാത്ത് എന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിക്കുന്ന സ്വലാത്താണ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ചൊല്ലാം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله اللهم صل على النور واهله
اللهم صل على النور وأهله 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 ഇൻഷാഅല്ലാഹ് സലാത്തുൽ കമാലിയ എന്ന് പറയുന്ന ഏറ്റവും പ്രതിഫലമുള്ള മറ്റൊരു സ്വലാത്താണ് നമ്മൾ ചൊല്ലാൻ പോകുന്നത്. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. ഇൻഷാഅല്ലാഹ് സ്വലാത്തുൽ ഹുദൂർ ചൊല്ലുകയാണ്. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ തന്നെ ചൊല്ലണം. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോട് നമ്മൾ സലാം പറയുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലുന്ന ഈ സ്വലാത്തുകളും സലാമുകളും മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് റബ്ബ് എത്തിച്ച് നമ്മയെല്ലാം കാണുന്ന രീതിയിൽ മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോട് തർബിയത്ത് ലഭിക്കുന്ന രീതിയിൽ ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലണം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ്. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ ഹബീബല്ലാഹ്.
الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله الصلاة والسلام عليك يا سيدي يا خليل الله الصلاة والسلام عليك يا سيدي يا صفي الله الصلاة والسلام عليك يا سيدي يا خير خلق الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور عرش الله الصلاة والسلام عليك يا سيدي يا من زينه الله الصلاة والسلام عليك يا سيدي يا من شرفه الله الصلاة والسلام عليك يا سيدي يا من كرمه الله الصلاة والسلام عليك يا سيدي يا من علمه الله الصلاة والسلام عليك يا سيدي يا من سلمه الله الصلاة والسلام عليك يا سيدي يا من اختاره الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا إمام المتقين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول رب العالمين خذ بأيدينا قلت حيلتنا أدركنا يا سيدي يا رسول الله خذ بأيدينا قلت حيلتنا أدركنا يا سيدي يا رسول الله خذ بأيدينا قلت حيلتنا أدركنا يا سيدي يا رسول الله صلى الله عليه وسلم അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലിയ എല്ലാ സ്വലാത്തുകളും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ വല്ലാതെ ഇഷ്ക് വെക്കുന്നവരിൽ അല്ലാഹു നമ്മെ എല്ലാം ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾക്ക് ഒരിക്കലും വെറുപ്പില്ലാത്ത രീതിയിൽ അല്ലാഹുവിന്റെ റസൂൽ ഒരിക്കലും ശപിക്കാത്ത രീതിയിൽ അല്ലാഹുവിന്റെ റസൂൽ ഞങ്ങളെ കൊണ്ട് സങ്കടപ്പെടാത്ത രീതിയിൽ ഈ ലോകത്ത് ജീവിച്ച് മരിക്കാനുള്ള വലിയ അപാരമായ തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ബുർദയുടെ അവസാനമായ യാക്രമയത്തെ കൂടി ചൊല്ലി ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലിയതും പറഞ്ഞതും പാടിയതും എല്ലാ കാര്യങ്ങളും റബ്ബ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എൻ്റെ കൂടെ തന്നെ യാക്രമയത്തെ എല്ലാവരും ചൊല്ലാൻ ശ്രമിക്കുക. അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لمن ألوذ به سواك عند حلول الحديث العميم ولن
رسول الله جاهك بي إذا الكريم تجلى باسم منتقم فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمم لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسم يا ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والتف عبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأقبال ينهزم وإذا للسحب صلاة منك دائمة على النبي بمنهل ومنسجم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرم مرنا حتى عذابات الباني ريح سبا وأتراب العيسى حاد العيس بالنعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم عثمان ذي الكرم سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف في العاشر الكرم عوف عاشر الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا واسع الكرم يا ربي بالمصطفى
بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا واسع الكرم مولاي صل وسلم دائما عبدا على حبيبك خير الخلق كلهم خير الخلق كلهم. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മൾ ദുആയിലേക്ക് കടക്കുകയാണ്. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. എൻ്റെ പ്രിയമുള്ളവരെ, നമ്മുടെ ഈ മജ്ലിസിൽ ഒരുപാട് ദിക്റുകളും സ്വലാത്തുകളും ബുർദയും മറ്റും ചൊല്ലി അൽഹംദുലില്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മിൽ നിന്നും എല്ലാ സൽക്കർമ്മങ്ങളും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഹഖ് ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ രണ്ട് ലോകവും അല്ലാഹു വിജയിപ്പിച്ചരുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ പല പ്രയാസങ്ങളും പറഞ്ഞുകൊണ്ട് ദുആ ചെയ്യാൻ പറയുന്നവരുണ്ട്. നമ്മളെല്ലാ ദിവസവും സുബഹിന്റെ സമയത്ത് തന്നെ 6 മണിക്ക് നമ്മുടെ അഷ്റഫ് മജ്ലിസിൽ എപ്പോഴും വലിയ ഒരു ദുആ തന്നെ ചെയ്യാറുണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ്. അതുകൊണ്ട് ചെറിയ രീതിയിൽ ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഈ മജ്ലിസ് അവസാനിപ്പിക്കാം. സ്വലാത്തിന്റെ മജ്ലിസാണ്, വലിയ മഹത്വമുള്ള മജ്ലിസാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തർബിയത്ത് ലഭിക്കുന്നവരിൽ നമ്മെ എല്ലാം ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. പല പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും പറഞ്ഞവരുണ്ട്, രോഗങ്ങളുള്ളവരുണ്ട്, അസുഖങ്ങൾ ബാധിച്ചുകൊണ്ട് കിടപ്പിലായവരുണ്ട്, ജോലിയില്ലാത്തവരുണ്ട്, വിവാഹം ശരിയാവാത്തവരുണ്ട്, വലിയ മാരകമായ രോഗങ്ങൾ സംഭവിച്ചുകൊണ്ട് RCC പോലുള്ള ക്യാൻസർ സെന്ററുകൾ കിടക്കുന്നവരുണ്ട്. അതുമാത്രമല്ല പ്രായാധിക്യത്തിന്റെ പ്രശ്നങ്ങളുള്ള ആളുകളുണ്ട്. അതോടൊപ്പം തന്നെ സാമ്പത്തിക, ശാരീരിക, മാനസിക പ്രശ്നങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. ഇങ്ങനെ വരുന്ന നിരവധി അനവധി പ്രശ്നങ്ങൾ, ദുന്യവിയും ഉഖ്റവിയുമായ പ്രയാസങ്ങൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാം അറിയുന്നവനും കാണുന്നവനും കേൾക്കുന്നവനുമാണ്. റബ്ബ് നമ്മുടെ മനസ്സെല്ലാം അറിയുന്നവനാണ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഓതിയ സലാത്തിന്റെയും ദിക്റിന്റെയും ഒക്കെ ഹഖ് ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ, ഈ മജ്ലിസിൽ ആരൊക്കെ സംബന്ധിച്ചോ, ഈ സ്വലാത്തിൽ ആരൊക്കെ സംബന്ധിച്ചോ, അവരെ ഹലാലായ മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കണം അല്ലാഹ്. എല്ലാ രീതിയിലും റബ്ബേ ആജിലായ താമായ ശിഫാ നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ദുനിയാവും ആഖിറവും നീ വിജയിപ്പിക്കണം അല്ലാഹ്. ആഖിബത്ത് നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. എവിടെയും നീ പരാജയപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്, മോശമാക്കല്ല അല്ലാഹ്. ഒരു മനുഷ്യന്റെയും മുന്നിൽ ചെന്നുകൊണ്ട് വഷളാകുന്ന സാഹചര്യം നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചെയ്യുന്ന എല്ലാ കർമ്മങ്ങളും സൽക്കർമ്മങ്ങളായി സ്വീകരിച്ച റബ്ബേ, നാളെ ഖബറിലും ആഖിറത്തിലും വലിയ ഒരു കൂട്ടുകാരനാക്കി നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എല്ലാ പ്രയാസങ്ങളും വിഷമങ്ങളും നീ ദൂരീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചെയ്യാൻ പോകുന്ന ദുആയും ഞങ്ങൾ ചൊല്ലിയ എല്ലാ കാര്യങ്ങളും നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകളും പ്രയാസങ്ങളും നീ അകറ്റിത്തരണം റഹ്മാനെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ ചെറിയ ദുആ ചെയ്തുകൊണ്ട് പിരിയാം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആയിലേക്ക് കടക്കുകയാണ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി ആമീൻ പറയുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളുടെ ഈ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ حمدا يوافي نعمه ويكافئ مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد ولك الشكر حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد
اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعاء لا يسمع يا أكرم الأكرمين يا أكرم الأكرمين. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم اجعل خير أعمالنا وأواخرنا وخير أعمالنا خواتمها وخير أيامنا يوم نلقاك وأنت راض عنا يا رب العالمين. اللهم إنا نسألك عيشة نقية وميتة سوية ومردا غير محز ولا فاضح يا أكرم الأكرمين. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا فلا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار يا رب العالمين. اللهم اجعلنا من الصابرين اللهم اجعلنا من الصادقين اللهم اجعلنا من القانتين اللهم اجعلنا من المنفقين اللهم اجعلنا من المستغفرين. اللهم اغفر لنا ذنوبنا كلها دقها وجلها أولها وآخرها سرها وعلانيتها اغفر لنا ما قدمنا وما أخرنا وما أسررنا وما أعلنا وما أنت أعلم به منا أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت. اللهم يسألك إيمانا لا يرتد ونعيما لا ينفد ومرافقة حبيبنا صلى الله عليه وسلم في أعالي الجنان يا رب العالمين. إلهنا وخالقنا ورازقنا إن لك في كل ليلة عتقاء من النار. اللهم اعتق رقاب من النار ورقاب آبائنا وأمهاتنا من النار وأزواجنا وذرياتنا من النار وإخواننا وأخواتنا من النار يا رب العالمين. اللهم يا رحمن يا رحيم اللهم يا كريم يا منان اللهم يا رؤوف يا ودود اللهم يا رحمن الدنيا ورحيمهما يا من رحمتك وسعت كل شيء. اللهم اعتق رقابنا من النار ورقاب آبائنا وأمهاتنا من النار وأزواجنا وذرياتنا من النار وإخواننا وأخواتنا من النار وجميع المسلمين
المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين. إلهنا وخالقنا عبيدك سوانا كثير وليس لنا رب سواك ندعو وننطرح بين يديك. اللهم طهر قلوبنا من النفاق، اللهم طهر قلوبنا من الغل، اللهم طهر قلوبنا من الحسد، اللهم طهر قلوبنا من العجب. اللهم لا تكلنا إلى أنفسنا طرفة عين ولا أقل من ذلك. يا حي يا قيوم، يا حي يا قيوم، يا حي يا قيوم برحمتك نستغيث. أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم بارك لنا في جميع أمورنا خصوصا في أمرنا هذا يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين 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 برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على أهل خلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام المرسلين والحمد لله رب العالمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളുടെ ഈ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. സ്വലാത്തുകൾ ഒരുപാട് ചൊല്ലാനും ഇനിയും ഒരുപാട് കാലം ഒരുപാട് ഇബാദത്തുകൾ ചെയ്ത് ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും പരസ്പരം ദുആ ചെയ്യണം. വആഖിറു ദഅവാന അനിൽ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.